میں آب حیات بیامون پا جوندن بد اقبا پلور سفر کلم تماشے تک ردوان راخکارا شے یو دیدن بد جانان دا ظلف در کلم او چه ہزار کال منزل ورطا کوتاہ دے زہاغ زیارت خپل کور شامو سہر کلم ز محمد امین پا مخت محمد پاک رب پلوے فضل احسان خپل بہراور کلم ٹول دوستان چی دی درود شریف پویرد باندے بغیر دے او بلنا دی کور کولو یا چکم دے حجوم جوڑو لو تستول دوستان پڑے راران سارا او پا درود شریف پویرد کی انشاءاللہ ازان کی گی اور پسیبا سنت دا پارا ٹیم ورکل کی گی و جمع با کی گی او انشاءاللہ جمع پسے متصل با نموی مبارک دیدار کی گی ستاسو دا ٹول دوستانو یو ذلی بیا دیر زیادہ شکریہ دا کوم اللہ کریم جل جلالہ دے ستاسو دا ٹول دا حاضری پخپل عظیم اولوی دربار کی قبول و منظور کی بالخصوص دا دیر لری لری زینونا و زمون ازدے زینونا غٹ غٹ قافلے راغلی دی دا پلانگارنا تاریخ ساس قافل راغلی دا دیرنا او دا مرداننا دارنگی پشاورنا مختلف علاقونا اللہ کریم دے دا ٹول دوستانو دا دیر سائی دا کوششونا دا محنتونا پخبل عظیم اولوی دربار کی قبول و منظور کی اور رب العزال دے دا پروگرام پا تفیل و پا خاطر باندے نوزور دا عزت و دا ناموز دا جنڈا دا پاکستان و دا صبح پا گٹ گٹ باندے پورتا کی انشاءاللہ ازان کی گی ازان پسے متصل چکم دے سنت اللہ سو منٹ اور گل کی گی جمع کی گی اور جمع پسے انشاءاللہ تعالی متصل چھ دے دا موئی مبارک دیدار شروع کی گی کم دوستان کا زان تیار رہی اگی باقیدہ لارشای و دا سنو کے اور نور دوستان چی دین و دا پا صفونو کی برابر